یو پی ایس we خراب تھی ڳئے اور ساݙا بوسٹر وی خراب تھی ڳئے، کیونکہ السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارشد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل معصوم لڑکا۔ تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، بیل آئیکن پریس کریسو تاکہ تہاݙے کنے آوݨ والی ویڈیو آندی رہے۔ تے باقی اڄ دی جیڑھی خوشخبری اے ہے کہ اڄ اساݙی ڳالھ تھئی ہے محمد شہزاد عرف ویل منڈے صاحب نال۔ میں کافی عرصے توں انہاں نمبر ٹرائی کریندا ہم، لیکن انسٹاگرام تے وی کریندا ہم، لیکن میکوں کوئی جواب نہ ملدا پیا۔ اڄ میݙے ہک پیارے جیہے کزن میکوں ہک صلاح مشورہ ݙتے کہ یار آکھے تے ہک طریقے نال تیݙی ڳالھ تھی سڳدی ہے۔ میں اوں لا ہک طریقہ گھدم جیڑھا او میکوں طریقہ ݙتے سی۔ ولا میں اڄ او نمبر ٹرائی کیتے می۔ پہلی دفعہ تاں کال کائنا چاتی، ݙوجھی دفعہ کال چا گھدی نے۔ اڄ تہاکوں مکمل حال احوال ݙیسوں کہ کیا کیا ساݙے نال کیجھا کیجھا رابطہ تھئے۔ ولا تہاکوں او ڳالھیں ساریاں سݨویندوں۔ تے ساݙے چینل کوں تکھے سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے پئے ہیں ویڈیو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب تے شیئر لازمی کریسو دوستاں کنے بھائی جان۔ ٹھیک ہے سئیں، ولا تہاکوں سݨویندے پیوں ڳالھیں باتیں جو کیا کیا ساݙیاں ڳالھیں باتیں تھئن۔ ہیلو، السلام علیکم سئیں جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک سئیں شہزاد بھائی، ٹھیک ٹھاک۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اچھا سݨاؤ سئیں، تہاݙے علاقے دے وچ جیڑھیاں بارشاں تھئن، انہیں دا کیا حساب کتاب ہے؟ تے میں تہاݙے نوں بارشاں دا نہ پچھدا ہم، کیا تھیا بارش؟ بارشاں آون نا، بارشاں دے ٻہوں سارے فائدے وی ہوندن اور ٻہوں سارے نقصان وی ہوندن۔ ہݨ اچھا اچھا سئیں، کیا کیا نقصان ہوندن؟ مطلب اساکوں تاں ماشاءاللہ الحمدللہ اساکوں فائدہ وی ݙتے نے تے نال اساکوں چس وی آئی ہے بارش دے وچ۔ کافی نقصان وی تھئن لیکن اساکوں فائدہ ملین۔ تہاکوں نقصان کیا کیا ملین؟ ݙسو۔ لیکن اگر نقصان ایں تھئن کہ یو پی ایس وی خراب تھی ڳئے اور ساݙا بوسٹر وی خراب تھی ڳئے، کیونکہ نمی پوندی ہے، وائرنگ شارٹ تھیندی ہے اور ہر چیز خراب تھی ویندی ہے۔ تہاݙے واسطے اے مسئلہ وݙا کوئی نہ ہوسی، لیکن ساݙے واسطے مسئلہ وݙا ہے۔ چلو ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو منیندوں سئیں تہاݙے واسطے مسئلہ وݙا ہوسی۔ چلو ٹھیک ہے، انشاءاللہ ولا آپاں ڳالھ کریسوں انشاءاللہ ولا۔ ہݨ میرے ابو دی کال آندی کھڑی، میں کال سݨ تے ولا انشاءاللہ تہاݙے نال رابطہ کرینداں۔ اللہ حافظ۔ تے ہݨ تساں ݙٹھا ہوسو کہ ساݙی ڳالھ وی تھئی ہے الحمدللہ۔ ہݨ میکوں آکھیس کہ ساکوں ملݨ آ، میکوں سپورٹ وی ٻہوں کریسے انشاءاللہ۔ میں ہݨ تقریباً اوں کنے ویساں، تقریباً چوتھے پنجویں ݙیہاڑے تک میں اوں کنے پڄ ویساں انشاءاللہ۔ تساں تعاون کریسو، ساݙی ویڈیو کوں لائک تے شیئر لازمی کریسو۔ تے ہݨ ولا شروع کریندے پئے ہیں سٹاپ، اڳلی ویڈیو نال ملسوں تہاکوں انشاءاللہ۔ ہݨ میں فی الحال دکان تے ٻیٹھاں تے اتھاں تے ٻیٹھا وی الون بندہ ہاں، کلہا ٻیٹھاں۔ ٹھیک ہے سئیں، ولا انشاءاللہ ولا اڳی تے رابطہ کریسوں۔